منهنجو پرماتما هميشه ديال آهي. سنتو، اي دنيا وارو، اي سنت جنو، اي ساڌ سنگت. اپني ڀڳت ڪي گڻت نه گڻئي. اپني ڀڳت ڪي گڻت نه گڻئي. راکي بال گوپالا. پنهنجي نام جپڻ واري سان پنهنجي ڀڳت ڀڳت سان ڪڏهن به اهو ليکا ناهي ڪندو. ستنام. ڇو ته جنهن ڏينهن پرماتما ليکن تي آيو نه اسان پورا ئي نه پئي سگهنداسين پهريون نه. هو ڪڏهن پنهنجي پيارن سان ليکا ناهي ڪندو. نه نه. توهان آسادي وار جي اندر پڙهندؤ نه. جي ٻاهرون ڀل چڪ ٻول the. جي ٻاهرون ڀل چڪ ٻول the. بي کري هر باڻي. بي کري هر باڻي. تنهنجا جيڪي پيارا آهن نه اي پرماتما جي اگر ٻارو ڪاٿي ڀل چڪ ڪري به ويندا آهن نه پر پوء به انهن جي اندر ۾ بي کري اندرو کرا هوندا آهن اندرو کوٽا نه هوندا آهن اهي. ٻاهرو چلو ڪيڏي مهل زبان تون ڪائي ڳالهه ٿي به وڃي ٿي نه پر اندرون کوٽا نه هوندا آهن اندرون کرا هوندا آهن. سترام. واهگرو. چوندا اپني ڀڳت ڪي گڻت نه گڻئي راکي بال گوپالا راکي بال گوپالا. گوپالا گو معنيٰ ڌرتي، پال معنيٰ پالڻهار، گو معنيٰ ڌرتي، پال معنيٰ پالڻهار. اهڙي طريقي سان گوسائين، گو معنيٰ ڌرتي، سائين معنيٰ ان جو مالڪ. ڪاٿي ڪاٿي گوپال کي ائين سمجهبو آهي ته ان جو ارٿ ائين ڪيو ويندو آهي ته گئون پالڻ وارو. نه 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 گو معنيٰ ڌرتي، ڌرتي جو پالڻهار، گئون جو پالڻهار نه خالي. پرماتما خالي گئون جو پالڻهار ٿورئي آهي. اسان کي ڪير پالي ٿو؟ ڪير پالي ٿو ساڌ سنگت جي؟ پرماتما نه. ڀاء جيترا به ڌرتي تي جيو جنت وسن ٿا، ان کي پالڻهار، ان کي سنڀارڻ وارو هو پرماتما. گو معنيٰ ڌرتي، پال معنيٰ پالڻهار. اهڙي طريقي سان گو معنيٰ ڌرتي، سائين معنيٰ ان جو مالڪ. گو معنيٰ ڌرتي، بند معنيٰ ان جو مالڪ. گوبند ۽ گوسائين جو لڳ ڀڳ سيم ارٿ آهي، باقي جيڪو گوپال آهي ان جو وري پالڻهار ٿي ٿو وڃي، پر گو جو ارٿ ساڳيو ئي آهي. پوء ڪاٿي پيشو اچي ٿو، ڪاٿي گڳيوڙو گو اچي ٿو، گو، گرباڻي اندر، گو معنيٰ ڌرتي. چئي ته اپني ڀڳت ڪي گڻت نه گڻئي، راکي بال گوپالا، پرڀ اپنا هردي ڌيائي، پرڀ اپنا. هردي تي. پرماتما کي صرف زبان سان ڌيان ناهي ڪرڻو. زبان سان ڌيان ڪرڻو هجي نه ته صاحب چوندا هڪ دوجي ٻه لکوئي لکوئي لک ويس لک لڳيڙا اکيء. هيڪ نه. تو وٽ هڪڙي زبان آهي، هڪڙي زبان کان توکي 20 ملي وڃن، 20 کان توکي لک ملي وڃن، لک کان توکي 20 لک زبانان ملي وڃن، پر پوء به 20 لک زبانان ئي لک لک چڪر ان جگديش جو نالو جپن. پرماتما کي پائي وڃي، صاحب چوندا نه. ايترا پت پوڙهي چڙهي هوء اڪيس، اڪيس، هڪ به هڪ ٿيڙو پيندئي، ان جي رضا ۾ راضي هلڻو پيندئي، تڏهن تون ان کي پائي سگهين ٿو، صرف زبان سان نٿو پائي سگهين، ڀلي 20 لک چڪر تون هڪڙي هڪڙي زبان سان تون ان جو نالو وٺ. لک لک اهڙا آکي هيڪ نام جگديش، ايترا پت پوڙهي چڙهي هوء اڪيس، جي اگر تون چئين ٿو نه، مان زبان سان ئي پائيندم، نه ٿيندم مان ان سان هڪ مڪ، ان جي رضا ۾ راضي نه ايندم، نمرتا نه ڪندم، اهنڪار ۾ ئي مان پائي وٺندم. صاحب چوندا توکي ڏسي ڪري ائين لڳي ٿو ته هڪڙي ڪيولي گهمڻ واري ضد ڪري ٿي ته ڪڏهن مان به پکي وانگي اڏري ڏيکاريندم. چيٽي هوندي آهي نه چيٽي. ان جو ڪم آهي زمين تي رينگڻ. پر اها ضد ڪري ٿي ته مان به ڪڏهن پکي وانگي اڏري ڏيکاريندم. صاحب تنهن ڪري اڳلي پنگتي ورتندا هتي سڻ گلا آڪاس ڪي. سڻ گلا آڪاس ڪي. ڪيٽائي ريس. ته بنده تون به اهنڪار ڪندو پيو آهين ته مان به ڪڏهن پرماتما کي پنهنجي اهنڪار جي کنڀن سان پائي وٺندم. نه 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 نه. سڻ گلا آڪاس ڪي ڪيٽا آئي ريس. آڪاش جون ڳالهيون ٻڌي ڪري ڪيولي کي به ڪڏهن ريس اچي ٿي. نانڪ ندري پائي. نانڪ. ندري پائي. اي بندا ڀل نه، ان کي جيڪر پائڻو ٿي ته ندر ڪرم سان پائڻو ٿي، بخشيشن سان پائڻو ٿي، نمرتا سان پائڻو ٿي. باقي اهو ته سڄو هٺ ڪري ٿو. ڪوڙي ڪوڙي ٺيس. سڄو ڪوڙو هٽ ڪندو پيو تون بندا. توکي ڌيائڻو آ ته هردي ۾ ڌيا. رام نام اور مين گيو. رام نام اور چئبو آ هردي کي. چوندا ڪاش رام جو نام منهنجي هردي ۾ وسجي پئي، اور ۾ وسجي پئي. اڇا ان جي برابر ٻي ڪائي شيء جيڪر وسائي وٺان، پئسو ڪم ايندو ان جي جڳهه تي؟ چوندا آهن جاڪي سم، جاڪي سم معنيٰ چئبو آ برابر، سمسر. پرماتما جي نالي تي توکي صرف پئسو به ڪم نه ايندئي، گهر ٻار به ڪم نه ايندئي. پرماتما جي نالي تي صرف پرماتما جو نالو ڪم ايندئي. رام نام ار مين گيو، جاڪي سم نهين ڪوئي، جنهن سمرت سنڪٽ مٽئي، درس. توهارو هو. پرڀ اپنا هردي the آئي، سهي گهر صحيح سلامت آئي، سنتوک ڀيا سنساري، گر پوري لي تاري، سنتو پرڀ ميرا سدا ديالا. اپني ڀڳت ڪي گڻت نه گڻي، راکي بال گوپالا. رهائو. هر نام هردي ار ڌاري. هر نام هردي ار ڌاري. تن سڀي ٿوڪ سواري. جنهن نام کي پنهنجي هردي ۾ وسائي ڇڏيو. ان سڄا پنهنجا ڪم سنواري ورتا پر ڪيئن سنواري ورتا هول سيل ۾ سڀي ٿوڪ سڀي ٿوڪ تن سڀي ٿوڪ سنواري گر پوري تس ديا ڦر نانڪ دوک نه.